علم، زانت، سرپدی، زمین، ہاک، ہون، اے ہمے کارست ءَ گوں بندوکاں۔ اے آشوبی کارست سرمچار و سرمتاب شہید سر زاہد آسکانی ءِ کہ آئی ءِ دومی سال روچ ادا مروچی گنجیں زر ءِ دامن ءَ دیوسز اسکول ءَ دارگ بوت۔ اے مراگش مرت گلاب پل، من چون بنندانی۔ منی گارے شما کسا ندیستا بارے۔ بلوچ گنجیں زر ءِ لمب ءَ مرچی گوادر ءِ وانگ ءُ زانگ، لبزانک ءُ چاگرد ءِ جتائیں پڑاں چہ سیادی داروکیں مہلوک دیوسز وانگجاہ ءَ قلم وارث ءُ کتاب واجہیں سرمچار شہید سر زاہد آسکانی ءِ دہمی سالروچ ءِ درگت ءَ واجہ ءَ شرپی ئیں دروت ندر کنگ ءَ آں۔ اے مراگش ءَ شہید سر زاہد آسکانی ءِ رجانک کتگیں کتاب میٹا مورفوسز ءِ دیمدرائی ہم کنگ بوت۔ مراگش ءَ اسکول ءِ زہگاں کسمانک، تران ءُ سوتانی دروشم ءَ وتی رہشون ءَ شرپی ئیں دروت ندر کت۔ مراگش ءَ بہر زرتگیں مہماناں واجہ شہید سر زاہد ءِ علمی ءُ لبزانکی کرد ءِ ستا کت۔ مئے مروچیگیں مراگش کہ 4 دسمبر بزاں شہید سر زاہد آسکانی ءِ یاتگیری دیوان ءِ درگت ءَ دارگ بیتگ۔ اے مراگش ءِ مستریں مول ءُ مراد مئے مرچیگیں پدریچ ءِ دل ءِ توکا شہید سر زاہد ءِ جہد اور آئی ءِ عکس ءِ زندگ دارگ کہ مروچیگیں پدریچ باندات ءَ ہمے جہد ءَ دیما بہ بارت۔ As today, Gwadar can speak English, not only Gwadar but Makran, Balochistan can speak English, that only just because of the man. When his name shines, I just get blank because no words to explain him. He is not only the one who sparkles here, but sparkles all around the world. دہیں سالاں کہ ما وانگا ایں، تاکہ کلاس پی جی ءَ چہ بگر تاکہ میٹرک ءَ مرچی دیا ایں۔ شہید سر زاہد ما وتی چماں گوں ما دیتا بیتا کہ آ چونیں انسانے بیتا اور مرچی جستیں پروفیسراں ادا گپ کتا بیتا، ما زانیں مارا بازیں انفارمیشن ملتا کہ وہداں چی چی بیتا، شہید سر زاہد ءَ چی چی کتا۔ اور مرچی یک بک ءِ بارہ بھی گپ بیتا، جس کہ میٹامورفوسس بارہ گپ بیتا کہ شہید سر زاہد ءَ استیں بلوچی ءَ ٹرانسلیٹ کتا اور یک انچیں طریقہ ءَ ٹرانسلیٹ کتگی کہ ایشی ءَ انگلش ءَ بواناں یا بلوچی ءَ بواناں تے، مطلب ایشی ءِ پل حساب ہما یکے سیم۔ موجود ہے۔ اچھا، ادا مہمان کہ گپ جا مستریں مستریں کار ادارہ جوڑ کنگے۔ ادارہ چون باں؟ ادارہ ابدمان باں۔ ادارہ ہما کار جندار دیما براں۔ ادارہ پدا فردانی محتاج نہ بننا۔ مستریں کارا یہ فرد اہمیت نہ داتا، یہ ادارہ اہمیت داتا۔ پدا ادارہ کہ ہست باں، ادارہ فردانی محتاجی چہ ڈن باں، ادارہ فرد قوت، چی، فرد اپروچ چہ ڈن بنتے۔ نو ادارہ انت کو باز مردم یکجا کار کنتے۔ باز مردم یکجا کار ہمیں سماج ءِ توکا آستہ آستہ، آستہ آستہ توکا بدلی آران کنتے۔ مستریں چیز بدلی آرگیں۔ بدلی وت آستہ آستہ یک چیزے۔ ایوولوشن کہ بیتیں وت یک پروسیس ٹیکنگ، ٹائم ٹیکنگ پروسیس ہے۔ گڑا ہمیں کار جند چہ زاہد مستریں کنٹریبیوشن منی لا مئے سوسائٹی واسطہ ہمیش ہیں کہ آ ادارہ جندارا دیما برگے یا ادارہ جند جوڑ کنگے چی، تانکہ ادارہ پدا چینجز بیارے سماج توکا۔ منی دلا مستریں چیز ہمیش ہیں۔ او اے گپ ءِ سرا زور دات کہ پہ وشحالیں سرڈگاری ءِ ہاترا شہید سر زاہد ءِ کار دیما برگی انت۔ مراگش ءَ واجہ کے بی فراق، پروفیسر رحیم مہر، ایڈوکیٹ سعید فیض، واجہ بجار بلوچ، سر وہاب مجید ءُ دیوسز اسکول ءِ سروک واجہ محمد حنیف آسکانی ءَ تران کت۔ مراگش ءَ کتابانی یک اسٹالے ہم جنگ بوتگ ات۔ چوش گنجیں گوادر ءَ مرچی بلوچستان ءِ نمیرانیں سر شہید سر زاہد ءِ روچ دارگ بوت۔ جاوید بلوچ، گوادر ءِ توار۔ منت وار، شمئے منت وار۔